اخواتنا العراق، تحية لاخواتنا العراق اهل الفزعه. والله اخواتنا العراق ان شاء الله بنرد لكم اياها يا رب بالسلام. ان شاء الله بالافراح. الله لا يضركم اخواتنا العراق. يحمي جميع. اهل الفزعه والله، اهل النشامه، اهل النشامه.